بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، شمارا پدا وش اتک کنیں وتی کتاب عمدۃ الاحکام ءِ درس و دروس ءِ تہا۔ و ما انگا تک کتاب الطہارت ءِ مسئلہ مسائلان تہا انت۔ و مرچیگیں حدیث کہ ما آئی ءَ وانیں تو انشاءاللہ آئی تشریح کنیں، حدیث نمبر 7 انت۔ حدیث نمبر 7 انت۔ یہ بری حدیث واننت۔ عن حمران مولى عثمان بن عفان رضي الله تعالى عنه أنه رأى عثمان رضي الله تعالى عنه دعا بوضوء فأفرغ على يديه من إنائه فغسلهما ثلاث مرات، ثم أدخل يمينه في الوضوء، ثم تمضمض واستنشق واستنثر، ثم غسل وجهه ثلاثا ويديه إلى المرفقين ثلاثا، ثم مسح برأسه، ثم غسل كلتا رجليه ثلاثا، ثم قال: رأيت النبي صلى الله عليه وسلم توضأ نحو وضوئي هذا، وقال: من توضأ نحو وضوئي هذا ثم صلى ركعتين لا يحدث فيهما نفسه غفر الله له ما تقدم من ذنبه۔ رواه البخاري ومسلم۔ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت۔ اے حدیث تہا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دزماز ءِ طریقہ بیان کنت، وضو ءِ طریقہ بیان کنت اور گوشی ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے وڑا دزماز گپتا، ہمے وڑا وضو گپتگ علیہ الصلوۃ والسلام۔ انی انگا ما شما درست، تو منا جست بکن، من ترا جست کناں، آ پلانی ءَ جست کنت۔ ما انگا ہر یکے وتا جست بکنیں یا دومیگا، ما گوشاں تو چہ پیما دزماز گرے، تو چتو وضو کنے، تو گندے سبحان اللہ ہر یکے ءِ جواب مختلفیں جوابے بی۔ بلے ہو تو گندے کہ آئی ءِ دزماز طریقہ چو کمکے دگہ وڑا انت، آئی ءِ دزماز طریقہ چو ایشی ءَ چہ کمکے شتر انت۔ تو ایشی ءَ جست کن تو کجا سکتا؟ آ گوشی منا منی کماشا گوشتا، منا منی کماشا گوشتا گوں۔ آ گوشی منا استادا گوشتا گوں۔ آ گوشی من پلانی کرا سکتا۔ آ گوشی منا منی والدہ سکارینتا۔ نادراً بس سک کم تو اشکنے کہ اے دزمازا کہ ما گرگایاں، اے وضوا کہ مرچی ما گرگایاں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت مطابقا ما ہمے دزمازا گرگایاں۔ باز کم تو اے جواب اشکنے۔ وہدے کہ شما انگا مسیتان تہا داخل بے، ہما جاگہا مردم کہ دزماز گرنت، ادانی تو عجب تہا بے، تو گندے کہ سبحان اللہ، اے چہ پیما دزماز گرگا انت۔ تو آئیا گندے، تو دیکیا چارے، حالانکہ ما درو مسلمانیں الحمدللہ، لیکن وضو ءِ طریقہ تہا تو گندے سبحان اللہ، یکے دگہ وڑا وضو گریت، یکے دگہ پیما دزماز گریت۔ اے تو حیران بے کجام طریقہ، کجام وضو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت مطابق انت۔ لہذا ما گوشیں ہما جو عبادت، فرضی عبادت کہ آ تی سرا فرض انت و تی سرا لازم و المی انت کہ تو شان سرا عمل بکنے، اشانا بچار کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت چی وڑا بیتا۔ بچار کہ بسنو مبارک سنت چی وڑا بیتا، واجہ چی پیما دزماز گپتا، واجہ چی وڑا دزماز، چی وڑا نماز کتا علیہ الصلوۃ والسلام۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چتو حج کتا، چتو واجہ عمرہ کتا، زکات چیچو مقدار واجہ زکات کشتگ و داتگ۔ اے دین ءِ مسائلاں ادا ہر یکے وت اجتہاد کنت، وت مفتی جوڑ بی، وت عالمے بی، لیکن تو بچار دنیا ءِ انگا مسائلے بہ بی، دنیا ءِ انگا مسئلہ مسائلے بہ بی، دنیا ءِ انگا یکے سامانے زیرگی، یکے گاڑی زیرگی بیتکا، وتی 20 سنگت ءَ جست کنت، 50 دکان ءَ رو ہمے گاڑی ءِ زیرگ واسطہ۔ دنیا انت، انچو احتیاط کن، سبحان اللہ، گوشی منا کم ہوں نقصان مہ بی، لیکن دین تہا یکے ہوں غرض نہ داری۔ ہر یکے سبحان اللہ وت عالم جوڑ انت، ہر یکے وت مفتی جوڑ انت۔ اے مسئلہ چطور؟ اے مسئلہ اے وڑا انت، اے فلانی ءَ کتا، فلانی ءَ گوشتا۔ نہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چطور اے کار کتا؟ تو علی کل حال اے کسانی مقدمہ یا اے دزماز باریگا، وہدے کہ انسان تو دزماز گرگائے تو روگے یک لازم یک عبادتے کنے، بیتکا تو نماز وانے، بیتکا تو قرآن پاک کے تلاوت کنے، بیت کن کہ تو روئے بیت اللہ طواف کنے، پرچا شنی واسطہ طہارت لازمی انت، تو قرآن پاک دست پہ کنے۔ تو لازم انسان دزماز طریقہ مکمل طور پر بسکی۔ پدا اینے کہ تو وت سکتا فقط نہ، وت تو سکے نی وتی چک و اولاداں بگوش گوں۔ یا برے چہ وتی مات و پتاں شروع کن۔ پدا برات و گوہار، چک و اولاد، جنین، نزدیکیں سیاد و وارث۔ بیت کن کہ مرچی شما اے حدیث ء گوش بدارے، پدا ہر یک انسان وتی حال ء سرپدیں، گوشی سبحان اللہ، من ہچ سالے من دزماز گرگاں، منی دزماز طریقہ صحیح نہ بیتا۔ تو ما لازم اشانا شری سرا بزاننت۔ بہرحال، پیسرتر کہ ما حدیث ء تشریح بکننت، حدیث ء ترجمہ بکننت، حدیث انچو کہ شما سرپد بیتے، صحابی جلیل حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے حدیث ء بیان کنگا انت، معنی کہ ہما طریقہ ء سوج دیگا انت پیغمبر صلی اللہ علیہ وسلم ء دزماز طریقہ علیہ الصلوۃ والسلام ء گا۔ لہذا یک کسانیں مختلف، یک کسانیں مختصریں ترجمہ ء اے صحابی جلیل ء حضرت عثمان غنی ء ما بیان کننت۔ صحابی جلیل حضرت عثمان ابن عفان ابن ابی العاص ابن امیہ ابن عبد شمس ابن عبد مناف القرشی رضی اللہ تعالی عنہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء گوما اشی نسب کجا اور بی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء سیمی پیرکا علیہ الصلوۃ والسلام ء گا۔ عبد مناف ء دوئیں اور بنت۔ واجہ ء گوما عبد مناف ء اے اشی نسب ہمودا اور بی پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما۔ اے صحابی جلیل ء کنیہ ابو عبداللہ انت۔ ابو عبداللہ ہم گوشنتی و ابو عمرو ہم گوشنتی۔ ابو عمرو، ابو عمرو و گیشتر گوشنتی ابو عبداللہ، ابو عبداللہ، ابو عبداللہ۔ امیر المؤمنین، وتی زمانگا مسلمانانی امیر بیتگ، حاکم بیتگ، سربراہ بیتگ۔ ثالث خلفاء الراشدین، سیمی خلیفہ راشد انت۔ اے صحابی جلیل حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ طائف ء یا اما مکہ ء پیدا بیتا، ہمے دوئیں جاگہاں چہ یکیا۔ وہدے کہ واقعہ فیل کہ بیتگا، آئی ء چہ 6 سالا چہ رند، بہ معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء چہ 6 سالا چہ کستر انت صحابی جلیل حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ صاحب الہجرتین، اے صحابی جلیل ء دو ہجرت کتا، بلے ہو حبشہ ء ہوں ایشی ہجرت کتا، بلکہ حبشہ ء مسلمان دو رندا شتگاں، اے دوئیں رندا گون بیتا اے صحابی جلیل۔ وتی جن ء ہمراہ بیتا، جن ایشی ہمراہ بیتا، بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ء جنین چک۔ ذو النورین، ایشی ء اے لقب دیگ بی اے صحابی جلیل ء، فقط اے لقب ہمشی ء گیں۔ انگا ما بگوشیں پوریں دنیا ء تہا لقب فقط ہمشی ء گیں، انگا ما غلطان نہ بیں۔ چی واسطہ ایشی ء اے لقب دیگ بیتا؟ ذو النورین، پیغمبر صلی اللہ علیہ وسلم ء دو جنین چک گوما ایشی ء سانگ کتا۔ اے نہ یکے ٹیم ء نہ، یا برے بی بی رقیہ ء گوما ایشی ء سانگ کو، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، پد رندا وہدے کہ بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا وفات بی، آئی ء چہ رند بی بی ام کلثوم رضی اللہ تعالی عنہا ہمائی گوما سانگی کو۔ سیرت تہا ما ونتگا، وہدے کہ بی بی رقیہ وفات بیت رضی اللہ تعالی عنہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ حضرت عثمان غنی پریشان انت، بے اندازہ پریشان انت، سک غمے تہا گرفتار انت۔ تو واجہ جست کو کہ ترا چون اے؟ گوشتے واجہ انچو کہ تو سرپدے، منی جنین آدم، من کہ تئی جنین چک واجہ وفات بیتا، من ایشی غم نہ، واجہ موت ہر یک سرا حق انت، کل نفس ذائقۃ الموت۔ لیکن واجہ ما پریشان آں کہ من تئی سانگبند تاں واجہ، من تئی زامات تاں، ہمے منقطع بیت، ما ہمیشہ پریشان کتا منا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما یکی مجلس آتا، ہما یکی دیوان تا آتا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ آئین جبریل امین انت علیہ السلام، اللہ نیمگا چی اتکا، منا حکم دیگا انت کہ اللہ سبحانہ و تعالی حکم داتا کہ منی حبیب صلی اللہ علیہ وسلم اتے عثمان غنیہ وتی دومی جنین چکا بدے، بی بی ام کلثوم بدے رضی اللہ تعالی عنہا، اور حق مہر ہما انت کہ بی بی رقیہ داتگی، ہما حق مہر تو بی بی رقیہ داتا اتے عثمانہ بگو، ہما حق مہر بی بی ام کلثوم ہم دیگ بی بی۔ اے روایت تہا ما ونتگا سیرت تہا و سنن ابن ماجہ تہا ہم اتکا اے حدیث، اللہ اعلم صحیح انت ولا انہ، لیکن ما شہ ذکر کنے من باب الاستئناس فقط۔ و باقی نی شمے سرا انت کہ شما اش تحقیقا بکنے، ہمے قصہ کہ نی ما ونتگا آیا صحیح انت ولا انہ۔ اے صحابی جلیل چہ ہما صحابہ کرام شمار انت کہ آیاں انچو کہ اسلام ظاہر بیت، شہ اسلام قبول کو۔ انچو کہ اسلام اللہ سبحانہ تعالی پہ اسلام دیم the, مکہ مکرمہ تہا واجہ دعوت اللہ کار شروع کو، فوراً لہتے صحابہ اسلام قبول کو، اتے عثمان غنی چہ ہمایاں شمار انت۔ کئی دستا ایشی اسلام قبول کتا اے صحابی جلیلہ؟ اتے ابوبکر صدیق دستا۔ اتے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، صدیق امتا، اتے عثمان غنی اسلام دعوت دات و اشیا اسلام دعوت قبول کو۔ نی اے جملہ شری سرا گوش بدار وت کرا بلکتے۔ حضرت عثمان غنی چارا چہ یکے، حضرت عثمان غنی دہا چہ یکے، حضرت عثمان غنی چہ ششا چہ یکے، حضرت عثمان غنی چہ 313 چہ یکے، حضرت عثمان غنی چہ 1400 چہ یکے۔ چچو بیتا؟ پنچ شمے خدمت منی ذکر کو، انی شنی معنی چیت منی ذکرش کنی انشاءاللہ۔ چارا چہ یکے ای صحابی جلیل حضرت عثمان غنی، معنی کہ چاریں خلفاء راشدین چہ یکے۔ پدا ما دومی ذکر کو کہ دہا چہ یکے، بمعنی کہ اے ہما صحابہ کرامن تہا شمار انت کہ واجہا جنت بشارت داتگاں یک حدیثی تہا 10 صحابی جلیل۔ حضرت عثمان غنی ہما دہیں صحابہ کرامن تہا شمار انت کو، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ پدا ما گو کہ ششا چہ یکے، اشی مراد، اشیا چہ مراد ہمیشی کہ حضرت فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ وہدے کہ شہید کنگ بی، تو وہدے کہ ابو لؤلؤ المجوسی مجرمہ، وہدے کہ حضرت عثمان، حضرت فاروق امت رضی اللہ تعالی عنہ خنجر گوما ہمے زہمیگا جت، فجر نمازا فاروق امت ہمے، بلے ہو، فجر نمازا وانینگایا، تو وہدے کہ فاروق امت آخری لمحات تا ای فانی دنیا تہا، تو گوشتے کہ شش مردم ناما مانی گرا، ششیں مردم، شما پدا وت مسلمان فیصلہ بکنے کہ اے ششینان تہا یکے وتی حاکم بکنے، وتی یکے سربراہ بادشاہ بکنے۔ تو حضرت عثمان غنی ہمے ششینان تہا یکے۔ پدا ما گو چارمی 313 چہ یکے، یا کہ انا صحیح مسلم روایت مطابقہ 319 چہ یکے۔ دوئیں معنی یکے، اما 313 یا کہ انا 319 چہ یکے۔ اشی معنی ہمشے کہ اے صحابی جلیل بدری صحابی، بدری صحابی جنگ بدر تہا گون نہ بیتا، بہر نہ زرتا حضرت عثمانا۔ بلے چطور جنگ بدری صحابی؟ اے قصہ چو اے وڑا انت کہ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو صحابہ کرامانی گوما شتا میدان بدر نیمگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم لخت جگر واجہ جنین چوک بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا بیمارا مدینہ شریف تہا، تو پیسلہ ما حضرت عثمان حکم دا رضی اللہ تعالی عنہ، عثمان غنی گوشتی کہ تو منی جنین چکے من کہ وتی جن کرا بی بی پرچا کہ بیمار انت۔ گوشتی واجہ شما روگائے میدان بدر نیمگا۔ گوشتی واجہ تسلی دا، گوشتی کہ ہمے ثواب و مزد و اجر ہما کہ منی ہمراہیں صحابہ کرام ہما ثواب و مزد و اجر اشاں رسی، ترا ہم ہمینچو رسی، بلکہ اے کافی نہیں۔ وہدے کہ مال غنیمت مسلمان رستا جنگ بدر چہ رند، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے مال غنیمت چہ حضرت عثمان غنی ہم آئی حصہ دات۔ تو زانگ بی کہ حضرت عثمان غنی بدری صحابی، وہدے کہ علماء کرام بدری صحابیان ذکر کننت، حضرت عثمان نامہ ہم ذکر کنن رضی اللہ تعالی عنہ۔ اے بی چارمی۔ پنچمی ما گو 1400 چہ یکے۔ اشی معنی ہمشے کہ صلح حدیبیہ، وہدے کہ پیسلہ میں ہجرت ششمی سالہ ماہ ذوالقعدہ، وہدے کہ مسلمان اتکاں بیت اللہ عمرہ کنگ واسطہ، تو کافران اشتا، مشرکان اشتا، تو ہمودا بیعت رضوانش کو، پیسلہ میں بیعتش کو، درچکی چیرا، شجرت سمورہ چیرا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی دیم دات مکہ سرداران نیمگا کہ برو بگو اشانا ما جنگا نیاتکگیں، ما قتالا نیاتکگیں، ما اتکیں عمرہ کنگ واسطہ۔ حضرت عثمان غنی وہدے کہ شو مشرکانی کرا، تو آئیا کمکی آئیگا پدا لیٹ کو۔ نی کافراں مشرکاناں ہمے چیز شائع کو، ہمے دروگ شائع کو، شنگش کو کہ حضرت عثمان غنی شہید کنگ بیتا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، حالانکہ دروگیا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام حکم داتا بیعت، تو آئینا بیعت کو۔ نی تو ای عظیم منقبتا گوش بداری صحابی جلیل ہے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عثمان واسطہ بیعت کو۔ بمعنی کہ واجہ ای پد دیما مناقباں تہا کیت کہ واجہ وتی دست زو، وتی دست مبارک، پدا وتی آدگہ دومی دست مبارک سرا ایری کو، گوشتی کہ هذه عن عثمان، اے بزاں کہ حضرت عثمان بیعت، حضرت عثمان بیعت کنگائے منا۔ اللہ اکبر۔ تو اے اشما نام شے کہ 1400 چہ یکے کہ حضرت عثمان غنی صلح حدیبیہ موجود بیتا، صلح حدیبیہ موجود بیتا۔ حضرت عثمان غنی چہ فقہاء صحابہ تہا شمار بی، معنی کہ فقیہ صحابی بیتا رضی اللہ تعالی عنہ۔ اشیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا پوریں قرآن تلاوت کتا۔ یعنی گوشت کنے کہ قرآن پاک اشیا پہ وسلم سرا تلاوت کتا۔ و ہمیں وڑا حضرت عثمان غنی خلافت دوران یک عظیم کار حضرت عثمان کتا کہ روچ مرچیگا، بلکہ روز قیامت دا کہ چیز باقی انت۔ اے جو قرآن پاک انت میں دستائیں میں اشیا واننت، اشیا گوشنتے مصحف عثمانی، مصحف عثمانی۔ قصہ چو اے وڑا انت کہ صحیح مسلم حدیث ہے، حضرت حذیفہ ابن الیمان رضی اللہ تعالی عنہما گوشی کہ ما وہدے کہ جنگا چی اتکیں پدا، جنگا شتگ اتاں فتح کنگا، ارمینیا و آذربیجانا چی، وہدے کہ ما پیداگ اتیں، تو ما ہمودا دی کہ ہما کہ نوک مسلمان بیتگ اتاں، اے قرآن پاک ءَ دگہ وڑا تلاوت کنگا۔ ہر یکے قرآن پاک ءَ دگہ یک لہجہ یا دگہ یک زبانی ءَ تلاوت کنگا، تو منا ترسے، ما اتکاں فوراً حضرت عثمان غنی گورا۔ ما گو کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، تو مئے سربراہ ئے، تو مئے حاکم ئے، تو مئے امیر ئے، بلکہ تو امیر المؤمنین ئے۔ مارا ترسیں کہ اے قرآن پاک ءَ بدلی بکننت، انچو کہ یہودی اور عیسائیان تہا اختلاف پیدا بہ بی، آئین تہا انچو کہ اختلاف پیدا بیت، منا ترسے کہ مئے امت تہا واجہ اگہ ہمے وڑ اختلاف پیدا بہ بی، لہذا تو اے مسئلہ ءَ شر جلدی حل بکن۔ تو حضرت عثمان غنی ءَ فوراً حکم دا چار صحابی جلیل نامہ وت کرا بلکے، اے چاریں صحابیانی، حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ، اے انصاری صحابی، دگہ سے صحابی آ مہاجرین مکہ اتاں۔ آ مانا کہ مکی صحابی اتاں، کہ نہ تو گوشت کنے کہ آئینی تعلق گوں قریش گوما۔ یکی حضرت عبداللہ ابن زبیر، اے بیتاں دو، سیمی حضرت سعید ابن العاص رضی اللہ تعالی عنہ، چارمی حضرت عبداللہ، انا، چارمی حضرت عبدالرحمن ابن ہشام ابن الحارث رضی اللہ تعالی عنہ۔ اے چاریں صحابی حضرت عثمان غنی ءَ حکم داتاں کہ شما چی بکنے، یا برے بی بی حفصہ گورا راہ داتے، بی بی حفصہ کرا قرآن پاک بیتا۔ ہما قرآن پاک کہ حضرت ابوبکر صدیق ءَ جمع کتا، وتی دوران خلافت ءَ، پدا حضرت عمر فاروق کرا بیتا، حضرت عمر فاروق وفات ءَ چہ رند اے قرآن پاک بی بی حفصہ کرا بیتا۔ تو حضرت عثمان غنی ءَ بی بی حفصہ گورا راہ دا، مطلب ہمے چیز گوشتی کہ اماں جان، ما قرآن پاک ءَ لوٹے جمع کنے، مطلب لوٹے پدا لکھنے نوک سر، ہمے قرآن پاک ءَ وتی کا دیم بدے، ما نسخ کنے، لکھنے، پدا تی استا، تی قرآن پاک ءَ پدا تی سرا، تی واسطہ پدا راہ دیں۔ تو بی بی جان، اماں جان ءَ پدا راہ دا وتی قرآن پاک، اشاں نسخ کو لکھے، اے چاریں صحابیاں، پدا اماں جان ءَ قرآن پدا واپس اش کو۔ تقریباً شش نسخہ اشانا لکھتگا، یکی بصرہ نیمگا راہ داتے، یکی یمن نیمگا، و دگہ چار لہتے ملکان نیمگا راہ اش داتاں، بہرحال شش نسخہ اشاں لکھتگا۔ حضرت عثمان غنی ءَ گو انگا شما درمیان اختلافی پیدا بیت، شما چارے کہ لکھگا ئے، شما انگا یک اختلافی پیدا بیت، گڑا قریش زبان سرا اشیا بلکھے، پرچا کہ قرآن پاک ہمائن زبان سرا نازل بیتا، ہمائنی زبان مطابق نازل بیتا قرآن پاک، قریش زبان۔ تو اے ہمیں وڑا کو۔ تو قرآن پاک کئی زمانگا جمع کنگ بیتا، ہمیں جو مصحف عثمانی ہے، روچ مرچیگا مئے کرا موجود انت، یا کہ نہ در روز قیامت قرآن پاک موجود انت، حضرت عثمان غنی زمانگا، حضرت عثمان غنی زمانگا رضی اللہ تعالی عنہ۔ اے صحابی جلیل مناقب سک باز اں۔ مناقب انت اولی ہمشیں کہ صحیح بخاری حدیث انت، انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت انت و صدیق اکبر انت رضی اللہ تعالی عنہ و حضرت عمر فاروق، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہم اجمعین کوہ احد مشن سرا تا، کوہ احد ءَ گا مدینہ شریف تہا۔ تو کوہ احد، ہمیں جبل احد، جکسگا لگے، مطلب لرزگا لگے، سرگا انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، اثبت احد، کوہ احد ثابت بہ بی، پرچا سرگا ئے تو؟ تئی سرا پیغمبر نبی و یک صدیق، صدیق امت حضرت ابوبکر صدیق و دو شہیداں۔ شہید کئے تاں دوئیں؟ فاروق امت وتی دوران خلافت شہید بی، حضرت عثمان غنی وتی دوران خلافت شہید بیت، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ ہمیں وڑا مناقب انت اے صحابی ءَ گا، صحابی جلیل مناقب انت، انچو کہ ہم پیسر ذکر کتگا، صلح حدیبیہ ءَ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی دست مبارک زو، وتی آدگہ دومی دست مبارک سرا ایر کو، چپ دست مبارک زو، راست دست مبارک سرا ایر کو، گوشتے کہ اے حضرت عثمان بیعت، اے بیعت حضرت عثمان انت رضی اللہ تعالی عنہ۔ ہمیں وڑا صحیح بخاری حدیث انت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا مئے صحابہ کرامن تہا اختلاف نہ بیتا۔ ما گوشتا کہ تمام صحابہ کرامن تہا افضل ترین صحابی حضرت ابوبکر صدیق انت اولی، پدا دومی فاروق امت حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ، پدا سیمی حضرت عثمان غنی انت، پدا سیمی حضرت عثمان غنی انت۔ آئی ترند پدا وڑا ما یل داتگاں صحابہ کرام تفاضل نہ بیت رندا۔ معنی کہ رندا دوستانی معنی یک انت۔ حالانکہ راجح تریں قول، صحیح تریں قول کجام انت؟ حضرت عثمان غنی ءَ چہ رند کئے؟ حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ۔ ہمیں وڑا اے صحابی جلیل مناقب انت، یک منقبت ہمشی سنن ترمذی شریف حدیث انت۔ تو عبدالرحمن بن سمرہ رضی اللہ تعالی عنہما حدیث راوی انت۔ وہدے کہ سنہ 9 ہجریہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنہ 9 ہجریہ جنگ تبوک ءَ مسلمان روگا میدان تبوک نیمگا، یکے موسم گرم انت، پدا گریبی انت، تنگ دستی انت، ہچ نے، جیش بلائیں لشکرے روگا انت، تقریباً تعداد 30,000 مسلمان انت، 30,000 صحابی جلیل انت، بلے سلاح کجا سلاح نے، سواری کجا سواری نے۔ تو گوش بدار، ما انچو کہ زانے کہ عثمان غنی چیا گوشنتے؟ غنی مالدارے بیتا، بلکہ تمام صحابہ کراماں تہا مالدار تر بیتا، رضی اللہ تعالی عنہ۔ تو اے جو جنگ تبوک انت، ایشا گوشگ بی جیش العسرہ۔ عسرہ چی واسطہ گوشگ بی؟ عسرہ تنگ دستیا، سلاح نے، سواری نے، روگایاں میدان جنگ نیمگا، لیکن ہچ نے۔ تو حضرت عثمان غنی ء اے مکملیں جیش، سبحان اللہ، 30,000 جیش تعداد انت، حضرت عثمان غنی ء درو تیار کتا۔ مطلب وتی خرچہ، مطلب وتی نیمگا چہ حضرت عثمان غنی ء تقریباً روایتاں تہا ما ونتگا 950 ہشتری آورتا فقط، اے مسلمانی سواریاں۔ دگہ ہمے وڑا 50 دانگ حپسی آورتا گھوڑا، آ سلاحاں بل کہ چچو سلاح بیتگاں۔ و ہمے وڑا دگہ روایت تہا کہ حضرت عثمان غنی ہمے جیش مچینا، جنگ تبوک ء وہدے کہ روگا تا، حضرت عثمان غنی ء وتی ہمے سواری آورتاں، سلاح داتاں۔ سلاحاں چہ رند، سواریاں چہ رند 1000 دینار گون انت۔ آیانی زمانگ ء 1000 دینار، عزیزان محترم، اے زمانگ ء بلکہ ملیون دینار و ہچ نہیں آیانی دیما، انگا گیشتر۔ تو شاید ہمشے آرتنتے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نشتہ پریشان انت وجہ ہچ نہیں۔ صحابہ کرام چطور ہوا؟ تو واجہ وہدے کہ صحابی جلیل حضرت عثمان چیروکانی آورتا ہیں، اے اخلاص بیتا صحابہ کرامانی۔ مرچا مئے تھا یکی انگا عمرہ رو 50 دانہ پوٹو کشی، یکی انگا صدقہ ہی دنت، 10 دانہ پوٹو کشی کہ مرچی من صدقہ داتا۔ اے صحابی جلیل 1000 دینار گونے چیروکانی کاریت واجہ کٹا ایرش کن، واجہ نشتگا۔ بل رندا صحابہ دی اخلاص ہمیں بیتا صحابہ کرامانی۔ تو وہدے کہ واجہ ہمیں صدی ہزاریں دینار دیتا، تو واجہ ہوش بی علیہ الصلوۃ والسلام، دیم واجہ ظاہر بیت علیہ الصلوۃ والسلام، آ خوشی ظاہر بیت۔ تو پیسلم ایویں ہزاریں دینار واجہ کٹا ایران، واجہ شانا چو کمکی با اے نیمگا، کاری اے نیمگا، کٹا واجہ گا ہمیں زر۔ پدا پیسلم دو رندا اے جملہ ارشاد فرمائنت، گوشتی کہ ما ضر عثمان ما عمل بعد اليوم۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے روچا چہ رند گناہی بکن، دگہ ہرچ وڑیں کارش دستا بہ بی، غلطے نے، بزاں کہ ترا اللہ بخشتا سبحانہ و تعالی۔ اے گواہی پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا چہ کہ حضرت عثمان غنی اللہ سبحانہ و تعالی بخشتا۔ جنتی صحابی، پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت گواہی داتا شی واسطہ، اے صحابی جلیل گا۔ ہمیں وڑا صحیح بخاری حدیث ہے، حضرت عثمان غنی وت حدیث راوی انت۔ صحابہ کرام مدینہ شریف تہا یک چاتے استا یہودی گورایا، مطلب آ چاتے مستر واہند آ چاتے ہمیں یہودی آ، دگہ روایتاں تہا کہ مسلمانی آ، اللہ اعلم، لیکن یہودی روایت گوشت کنے کہ صحیح تر انت۔ مسلمان آ آپ نہ بیتا، تو شتگا ہمیں یہودی گورا ہر یک کے وتی بالٹی برتا، پدا یک درہمی داتگی، یا بالٹی یا درہمی۔ تو مسلمان آت شکایت کو واجہ کرا، واجہ مئے کرا آپ نہیں ورگا۔ تو پیسلم اعلان کو کہ اے چاتا زیری آئی واسطہ آئی جاگہ ٹھکانہ جنت انت۔ واجہ جنت، واجہ جنت گارنٹی دے گا انت علیہ الصلوۃ والسلام۔ صحیح بخاری حدیث ہے۔ حضرت عثمان غنی ء 35,000 درہم ء، 35,000 درہم ء اے چات زو، بئر روما اش نام انت، بئر روما۔ ہمیں چات زو گوشتے واجہ اے وقف انت مسلمانان سرا۔ تو اللہ رسول ء جنت بشارت دا علیہ الصلوۃ والسلام۔ ہمیں وڑا اے صحابی جلیل حیا لج ہوں مشہور بیتا۔ صحیح مسلم حدیث ہیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اما جان روایت کا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یا روچی لوگا نشتگا، واجہ ران مبارک ظاہر انت، بمعنی کہ پاد مبارک واجہ، ہمیں پادک واجہ ڈنا تا، چیر نہ داتگا واجہ۔ لوگ تہا نشتا انسان، تو انسان اجازت ہائی چیزانی کنگے۔ تو بی بی عائشہ ارشاد فرمائنی، منی ابا جان اتک، صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اتک لوگا اجازتی لوٹے، تو ما اجازت دا، واجہ گو بلی اجازت انت، بلی کہ واجہ ہما حالتا نشتا، ران مبارک ظاہر انت، پاد مبارک ظاہر انت۔ صدیق اکبر ات نشت۔ پدا یکے باب ٹکے، ما چارن ڈنا حضرت عمر فاروق انت۔ واجہ گو کہ بلی کہ اجازتی بدے۔ واجہ ہما حالتا نشتا۔ پاد مبارک، پادگ مبارک ظاہر انت۔ علیہ الصلوۃ والسلام ران مبارک ظاہر انت۔ پدا رندا یکے باب ٹکے، بی بی عائشہ رو چاری، گوشتے واجہ حضرت عثمان غنی انت۔ تو فوراً پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام واجہ وتی پادگ چیر دا، واجہ شری سرا نشت۔ حضرت عثمان غنی اتک نشت، واجہ کرا ہبری کو، پدا در اتک، تمام صحابہ کرام شتاں وتی لوگانا۔ رندا بی بی عائشہ جست کو، گوشتے واجہ منی ابا جان اتکگا بی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، تو ہما حالتا نشتگتے، پادگ تی ڈنا تا واجہ، ران مبارک واجہ ظاہر ات۔ فاروق امت اتک واجہ تو ہما حالتا نشتگتے۔ لیکن واجہ وہدے کہ حضرت عثمان غنی اتک تو پدا وتی پادگ چیر داتا واجہ، ران مبارک چیر دا، شری سرا نشتے۔ واجہ چی وجہ چی؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جملہ ارشاد فرمائنت، گوشتے کہ بی بی عائشہ، الا استحی من رجل، تستحی منه الملائکہ؟ اللہ اکبر۔ آیا بی بی عائشہ من لج اختیار مکناں، من حیا اختیار مکناں چہ ہما انسانا چی کہ فرشتہ کرام آ لج کناں چہ حضرت عثمانا چی؟ مطلب حضرت عثمان غنی حیا لج ہمے وڑا مشہور بیتا کہ فرشتہ لج کنگائیں چہ صحابی جلیلا چی۔ ہمے وڑا صحیح بخاری حدیث ہے، حضرت ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، حدیث سک دراج ہے، حدیث اختصار گو خلاصہ گو ما حدیث بیان کنے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسجد قباء گورا چاتے ہستیں، نام تے بئر اریس، مرچی بارش داتا، مطلب مرچی مطلب شاید سک دیریں بارش داتا، لیکن واجہ زمانگا یہ چاتے بیتا، نام تے بئر اریس۔ تو واجہ ہمودا ہمے چاتے کہ دیوالیں، واجہ ہما دیوال سرا نشتگ علیہ الصلوۃ والسلام۔ پدا دروازگے ہستا، حضرت ابو موسیٰ الاشعری رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ما ہمے دروازگے گورا نشتگ اتاں، ما گو ہر یکے کہ اجازت لوٹی، نی ما رواں، یہ واجہ جست کناں، پدا یہ اجازت دیاں۔ تو ہمے وڑا بہرحال شاید ہمشی کہ یہ برے حضرت صدیق اکبر آتک تو واجہ گو کہ برو اجازتی بدے، یا برے جنت بشارتی بدے، پدا اجازتی بدے۔ یا کہ نا، ائذن له وبشره بالجنہ، بلے ہو، یا برے اجازتی بدے، پدا جنت بشارتی بدے۔ پدا صدیق اکبر چرند حضرت عمر فاروق آتک تو واجہ گو ہمے وڑا، ائذن له وبشره بالجنہ، فاروق امت ہم اجازت بدے اور جنت بشارتی بدے، بگشے کہ تو جنتی ہے۔ پدرندا حضرت عثمان غنی آتک، واجہ ارشاد فرمائند کہ ائذن له وبشره بالجنہ علی بلوی تصیبه۔ ہاں، اے واجہ یک زیادہ جملے انی ارشاد فرمائند۔ آدمے صحابہ نی حقا نہ گوشتی، حضرت عثمان غنی حقا گوشتی۔ چی گوشتی؟ علی بلوی تصیبه۔ برو حضرت عثمان غنی بلے کہ اجازتی بدے، بگو تئی جاگہ جنت، انشاءاللہ من واجہ ترا جنت بشارتا دے گئے۔ علی بلوی تصیبه، ترا رب العالمین آزمائنی، ترا رب العالمین ای دنیا تہا آزمائنی، یک انچیں بلوی تہا، یک انچیں مصیبتی بہرحال بیتی واسطہ تیاری بکا۔ تو حضرت عثمان غنی روایتاں تہا اتکا گوشتی کہ اللہ المستعان، اللہ المستعان، انشاءاللہ رب العالمین خیر کنت، کمک کن رب العالمین سبحانہ وتعالی۔ اے کجام بلوایا، اے مصیبت کجام آ، اے آخری منقبت اش گما انشاءاللہ پدا مناقب میں ہلاس با۔ سنن ترمذی شریف حدیث ہے، اما عائشہ رضی اللہ تعالی عنہا اما جان حدیث راویہ انت۔ ارشاد فرمائنے کہ پیغمبر روایت کا، پیغمبر ارشاد فرمائنے حضرت عثمان غنی واسطہ گوشتے کہ یا عثمان، اے حضرت عثمان غنی، انه لعل الله يقمصك قميصا، انه لعل الله يقمصك قميصا، فإن أرادوك على خلعه فلا تخلعه لهم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، حضرت عثمان غنی واسطہ واجہ گوشگائیں، بیت کن کہ رب العالمین ترا یک قمیص سی، یک مطلب قمیص چی مراد پشکے ترا گورا بدن۔ شمانا چی انت؟ اشی ترا اللہ سبحانہ وتعالی ترا خلافت دا۔ اللہ سبحانہ وتعالی منی وفاتا چہ رند ترا خلافت دا، منا کہ تو مسلمانی حاکم بے، مستر بے، سربراہ بے، لیکن تئی زمانگ خلافتا ہمیں قمیص کہ ترا اللہ دات، ہمیں ترا گورا دا رب العالمین، ہمیں دور اے خلافت ہے، لہتے مجرم بنت، منافق بنت، لہتے ظالم بنت، آ گوشاں کہ تو خلافت یل بدے، مئے واسطہ یلی مدے واجہ گو۔ بلے تی سرا ظلم کناں واجہ گو، ہرچ وڑا بکناں، لیکن تو خلافت چے ایر میا، خلافت یل مدے۔ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہمیش سرا قائم و دائم بیت۔ اور اے صحابی جلیل عبادت ہوں سک مشہور انت کہ روچگ صحابی جلیل نفلی ثوابی روچگ بس سک باز داشتا۔ و ایشی سیرت تہا کہ اے صحابی جلیل پورے قرآن پاک یک رکعتی تہا ونتا۔ پورے قرآن پاک یک رکعتی تہا ونتا۔ اور اے صحابی جلیل، انچو کہ ما شما زاننت کہ ایشی دوران خلافت، دوران خلافت آخری حصہ لہتے مجرم اتکا ڈنا چی، مصر چی، خوارج تا، ظالم تا، آیا اس حضرت عثمان غنی گیرا کو 40 روچا گیرا بیتا، دیگر روایتان تہا 20 روچا۔ نشتگے چا لوگا چی در بے۔ لوگا درائگ وجہ گہائیں، لوگ تہا آپ نشتا، اے صحابی جلیل گا۔ شما خالی بسوچ ہے، مسلمانانی حاکم انت، سربراہ انت، کجائیں مدینہ شریف تہا انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ مسجد نبوی شریف کرا انت، اے صحابی جلیل 20 روچا، 40 روچا نماز ونت نکا مدینہ شریف مسجد تہا۔ 40 روچا دک، 20 روچا دک، یک دیگر روایتان تہا اشیا مسجد نبوی شریف تہا نماز نہ ونتا۔ چیا نشتا کہ لوگا درائگا۔ آ ظالمان لوگا درائگا چہ نشتا۔ گوشت کہ لوگا در کے ڈر شہیدی کنے۔ صحابہ کرام موجود بیتگا دفاع کنگے واسطہ۔ حضرت علی بن ابی طالب، حضرت عبداللہ بن عمر، حضرت عبداللہ بن عباس، حضرت حسن و حسین، حضرت عبداللہ بن زبیر، حضرت طلحہ، حضرت زبیر ابن العوام رضی اللہ عنہم اجمعین، بلائیں بلائیں صحابہ کرام موجود بیتگا۔ حضرت عثمان غنی منع کتگا۔ گوشتی قتال نہ کنے، من شمے مسترا، من شمے حاکما، من شمئے سربراہ آں، شمئے سرا واجب منی گپا گوش بدارے، قتال مکنے۔ من نہ لوٹاں منی وجہ چی یکی ء جان برو، یکی شہید بہ بی منی وجہ چی، من نہ لوٹاں۔ حضرت عثمان غنی ء نشتگاں رضی اللہ تعالی عنہ۔ لہتے روایتاں تہا کہ حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ ہمائی ء لوگ تہا آپ برتا اشیگا۔ ہاں بی اچو تکلیفیت رند، اے آپ رندا شتگا اشی لوگ تہا۔ حضرت عثمان غنی وت ذکر کا، گوشی کہ منا ہما چات کہ من گپتا، 35,000 وقف کتا مسلمانان سرا، مرچی اے مجرم منا ہمے چاتا چی آپ ورگا نیلا، مرچی ما سوریں آپ ورگا ہیں۔ ماء المالح، سوریں آپ۔ تو بہرحال 40 روچا چہ رند، یا کہ 20 روچا چہ رند لوگ تہا اے لہتے مجرمانا انچو کہ مگو کہ گھیرا کتگا، پد رندا سند 35 ہجری ء فیصلہ میں، ہجرت ء 35می سالا، ماہ ذوالحجہ ء 18می تاریخا جمعہ ء روچا اے صحابی جلیل وتی لوگایا، روچگ ء حالتایا، قرآن پاک ء تلاوتا کنگایا، مجرم اتکاں، ظالم اتکاں، شہید اش کو۔ اور اے جملہ منگا یاد بکنے، وتی کرا بلکتے، بلکہ اے جملہ وتی دلان تہا جاگہ بدیے کہ اے صحابی جلیل ء وہدے کہ شہید کنگ بی، یک صحابی ء دست ہوں مان نہ بیتا۔ لہتے ظالم، لہتے مجرم، ملا ء لباس اش مرچاں گورا اش کتا، سوشل میڈیا تہا در اتکگیں، یوٹیوب تہا، گوشاں کہ حضرت عثمان غنی لہتے صحابہ کرام ہم گون بیتا گوں ایشی شہادت تہا۔ دروگے، یک روایت تہا ثابت نہیں۔ ہر یک کہ ثابت کا، برو بیار روایت ء۔ بلے انی نہ، ترا روز قیامت ء تئی کرا ٹیم است۔ برو یک روایت بیا ثابت کا کہ یک صحابی اور بیتا حضرت عثمان غنی شہادت تہا، یک صحابی گون نہ بیتا۔ اے گپا شری سر یاد بکنے، پرچا کہ لہتے مجرم انچو کہ مگو ملانی لباس اش گورا کتگاں، یوٹیوب تہا، سوشل میڈیا تہا گوشاں کہ لہتے صحابہ کرام اور بیتا۔ نہ، یک صحابی اور نہ بیتا۔ اے عظیم حضرت عثمان غنی شہادت تہا، مطلب شہادت وہدے کہ شہید کو، ہما کہ مجرم ڈنا چہ اتکگ اتاں، خوارج چہ مصرا چی، بلے ہو چہ مصرا چی اتکگ اتاں، لہتے چہ ڈنا چی اتکگ اتاں، عراق نیمگا چی، یمن نیمگا چی، آیانی تہا یک صحابی اور نہ بیتا۔ تو ایشی ہم لازم بزانت۔ تو بہرحال پد رندا اے صحابی جلیل شہید اش کو، وہدے کہ شہید اش کو، حضرت علی بن ابی طالب کہ گندی کہ اے صحابی جلیل شہید کنگ بیتا، دروازگ دپا کے بیتا؟ ما بایدیں بزانیں کہ اے مجرم چطور اتکا شہید اش کو، اشان چتا چے سیٹ کو۔ پشتا یک انصار مدینہ یک صحابی لوگا، ہما لوگا چے پترتا، چتا چے اشان سیٹ کو، نی لوگ تا پترتا شہید اش کو۔ مطلب کہ کس صحیح نہ انت۔ پرچا لوگ دپا اشتگا کے اشتاتا؟ حضرت حسن و حسین اشتاتگا، حضرت عبداللہ بن زبیر اشتاتا، بلائیں بلائیں صحابہ کرام اشتاتا۔ تو واجہ کہ آئی جنین آدم در کے حضرت عثمان غنی ء گریوگا انت کہ منی شمے خلیفہ، منی مردین آدم، شمے مسلمانانی حاکم شہید کنگ بی۔ تو صحابہ کرام یکے اوں باور کنگا نہ انت۔ چطور شہید کنگ بیتا؟ حضرت علی بن ابی طالب ات وتی دوئیں چکانا سک خبر داتی، سک خبر داتنت حضرت حسن و حسین۔ چطور گوشی پترتگاں اے ظالم شہید اش کتا؟ حضرت عثمان شمے دا اشتاتگے۔ حضرت عبداللہ بن زبیر خبر داتی۔ کجا بیتگے گوشی شما؟ ہمے وڑا دگہ لہتیں صحابہ کرام ہمدا اشتاتگا دروازگے دپا درو خبر داتاں، حضرت علی سک زہر گے، پد شت لوگا نشت۔ پدا لوگا در نیات۔ پدا شاید ہمشی کہ پدا مسلمان شتا حضرت علی بن ابی طالب کرا، پدا بیعت اش کو، پدا حضرت علی بن ابی طالب مسلمانانی حاکم بیت۔ شاید ہمشی کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہید کنگ بی۔ وہدے کہ اشی عمر تقریباً 82 سال ہے کہ نہ 88 سال، ہمینچو تقریباً 82 یا کہ نہ 88 سال تقریباً۔ جمعہ روچا 18 تاریخ کا ماہ ذوالحجہ سنت 35 ہجریہ، اور اے صحابی جلیل دوران خلافت چا درستیں صحابیاں چہ گیشتر بیتا، چاریں خلیفیاں چہ 12 سال۔ 12 سال اشی دوران خلافت بیتا۔ اے صحابی جلیلہ چنچو حدیث روایت کتا پیسلے مبارکی سنت تہا؟ 146 حدیث اشی روایت کتا۔ چنچو متفق علیہ صحیح بخاری، صحیح مسلم تہا آئینی تعداد سے انت۔ صحیح بخاری تہا فقط چنچکا؟ آ فقط ہشتا۔ صحیح مسلم تہا فقط چنچکا؟ آ فقط پنچا۔ اے بہرحال یک کسانیں مختصریں ترجمہ یا مختصریں تعریف یا اے صحابی جلیل حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ نی کائیں بہرحال حدیث نیمگا، حدیث تشریح کنیں، انچو کہ ما گوشیں، انچو کہ ما گوشتگا اے حدیث وضو بابتا انت، بلکہ اے حدیث پورا حدیث کہ پیسلہ مبارک سنت تہا ذکر کنگ بیتگاں، واجہ وضو ء بابتا چہ پیما واجہ وضو گپتا صلی اللہ علیہ وسلم، اے حدیث درستاں چہ پورا تر انت، کامل تر انت، اکمل تریں حدیث ہمیش انت، حضرت عثمان غنی حدیث انت۔ تو شاہد ہمشے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ چہ پیما شاگرداں وتیگا واجہ مبارکیں دزماز طریقہ سوج دیگا انت۔ آئین دیما دزماز گرگا ایں، اے یک نبوی طریقہ اے تاکہ آ بے اشیا بیحال مکن اے دزماز طریقہ۔ تو آئین دیما دزمازی کے عملی فعل کنگا انت، آئین دیما دزماز گرگا انت تاکہ آ اشیا بسکنت، اشیا یاد بکناں، پد دگراں ہم اشیا بسکارینت۔ تو یا برے حضرت عثمان غنی ءَ گو کہ یک ٹپے بیارے یا کہ نہ یک لوہیگے، یک انچیں انائے بیارے، آئی تا آپ مان بی بی، من دزماز گراں۔ آئی ءَ چہ رند حضرت عثمان غنی ءَ لہتے آپ چہ ہمے انا تہا یا کہ ہمے لوہیگ ءِ ٹپیگا حضرت عثمان غنی ءَ زو دست وتی شنتا مان نہ کتنتی ہمے لوہیگ ءِ کہ انائیگا، یبرے لہتے آپی کشے تاکہ سے رندا ڈنا وتی دستاں بشوداں۔ سے رندا وتی دست ششتاں ڈنا۔ اے صفائی انت۔ سے رندا دزماز تہا، اولی رندا ما سے رندا وتی دستاں شودیں، اے وضو تہا شمار نہ انت گوں۔ اے مستحب انت۔ تو دستاں دگہ صفا کنگا ئے۔ تو حضرت عثمان غنی ءَ سے رندا وتی دست ششتاں۔ پد رندا راست دست زو وتی ہمے آپان تہا مانی کو۔ پد رندا آپی زو چی کتے؟ ثم تمضمض واستنشق واستنثر۔ پدا آپی زو گلگلی کو۔ ہمے آپانی گوما گلگلی کو و ہمے وڑا ہمے آپ کہ دستاں انت، زرتنتی پونزے مان کتا، پدا کشتنتی۔ استنشاق و استنثار۔ انسان تی پونزا صفا کنت۔ آپ زیری پونزا مان کا، پدا پونزا صفا کنت۔ سے رندا ہمے وڑے کو۔ پدا رندا وتی دیمی ششت سے رندا۔ ثم غسل وجهه ثلاثا۔ دیم چہ کجا شروع بی انسانے؟ ملازم بزانت، لہتے مردم وتی پوریں دیما نشودی۔ دزماز وہدے کہ تو گرے، بزان تی دیم کجا شروع بی، کجا ہلاس بی۔ ہمودا کہ تی مید سر برزا، ہمودا کہ تی مید شروع با، پیشانی کا چہ کم کی بستر، دا کہ اے جالے ہڈا، اے جو ذقن گوشنتے عربی تہا، اے ہڈ انت، اے تی پور، اے طول انت، اے اشی ءِ دراجی انت۔ باقی نی انگا تو چارے کہ اشی ءِ کش کجا شروع بیت تو کجا تی دیمے کش، مطلب اے کرا کجا شروع بیت تو آ نیمگا کجا ہلاس بی، اے گوشا بگر آ گوشا، من اذن الی اذن، اے نی تی پوریں دیم انت۔ تو لازم اے پوریں دیما بشود۔ ادا ہوں یک مسئلہ ہا، شودگ تہا بازیں مردمے غلطی کن۔ تو گندے کہ دوئیں دستاں آپ، ہمے دوئیں دستاں زیری تو لہتے آپ دستا کن، پدا ہمے آپاں زیری و دیمانی چل، اے نہ تو گوشے کم کہ دیمی زو، مطلب آپ زو تو وتی دیما لگاشی نا، ہمے آپاں زیری جاں دیما۔ چیا تو اے وڑا وتا جنگا ئے؟ اے دزماز عبادت اے۔ دیما مجاں وتی اے وڑا۔ تو آپ زو تری کمو بزیر آپ، آستہ آستہ و دیما چو مشے۔ پوریں دیما۔ اشاں نی وتی دیما چو لگاش، ہمے آپاں وتی لگاش، پوریں دیما، ہمے وڑا۔ سے رندا تے عثمان غنی ءَ ہمے وڑا وتی دیم ششت۔ پد رندا، سے رندا وتی دوئیں دست ششتا۔ دست چہ کجا شروع بی؟ ادا 99% مسلمانانی غلطی کن دزماز تہا، ایشی لازم ما بزانے۔ ما وہدے کہ گو 99%، نی شما لازم بزانے کہ اشتا بازیں مسلمانی غلطی کن۔ مسلمان وجہ کہ نہ طالب علم بیچارہ غلطی کن۔ ما گوشے کہ دستاں سے رندا بشود، دست کجا شروع بی؟ چا لنککاں شروع بی دا کہ مکہ تک۔ لنککاں شروع بی دا کہ اے مکہ تک انسان اے سے، اشاں اے دستا سے رندا بشود، سے رندا راستا بشود، پدا سے رندا چپا۔ تو اتے عثمان غنی ءَ وہدے کہ وتی دیم ششت، پدا رندا سے رندا وتی دوئیں دستی ششتاں۔ دست لنککاں چہ شروع بکن۔ دستانی شودگ باریگا لنککاں چہ شروع بکن دا کہ مکہ تک۔ ہمے وڑا کمکے آپ بزیر، باز آپ مزیر، کمکے آپ بزیر، پدا ہمے وڑا دست لنککاں شروع بکن، چو دستا لگاش وتیگا۔ پورا اینا دا کہ مکہ تک۔ سے رندا راست، سے رندا چپ، پد رندا ثم مسح برأسه۔ اتے عثمان غنی ءَ وتی سر مسا کو، وتی سر مسا کو۔ تی سرا چہ پیما مسا بکنے؟ لہتے مردم کمکے آپ زیری سرا مسا کا، پورا اینا نہ کا، چی من ٹاپ خراب بی۔ سر منی رستا وتی، ما روگایاں برے ڈوٹیا، روگایاں سیریا سرا، روگایاں ہر جاگہ گوشی ما روگایاں ڈنا ترگا، منی ٹاپ خراب بی۔ نا، تو ہمے وڑا وت سرا مسا بکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مسا کتا صلی اللہ علیہ وسلم۔ انگا چہ جائز انت، تو تی ٹاپ خراب مبی، یک طریقہ ہا۔ بہرحال سرے مسا کنگے انسان ٹاپ انشاءاللہ بے خراب نبی۔ لیکن آئیے مقام مرچی نے بیان کنگے، تو مرچی بہرحال ما ہمے حدیثہ بیان کنگا انت۔ تو شاید ہمشے کہ انسان چی پیما سرا مسا کا، دستا تریں کا وتیگا، آپ بزیر دستاں تریں کا، پدا اے جو تی سر انت انسان، دگہ یک ضروری چیزے ہستی شما بزانے کہ حدیث تہا لفظ ہمشے کہ ومسح برأسه، سر ترا مسا کنگی، انسان ترا مید نشودگیاں، ترا میدان سرا مسا کنگی نہ انت۔ لہتے نی مید سک دراجاں، لہتے اے حدیث ہمے وڑا سمجھی بیچارہ وتی میداں مسا کن، پورے نہ گوشی وتی مید ششتگاں۔ سرا و دگہ شودی پورے نہ گوشی منی اے جاگہ آپ نہ لگتا میداں، نہ، تئی مید ترا مسا کنگی نہ، ترا وتی سرا مسا کنگی انت۔ ترا وتی سر مسا کنگی انت۔ تو چہ پیما اے سرے مسا؟ دستاں تریں کا، چا اے جو مید تی گویا شروع با، پیشانی کا چہ کمکے جہلتر، ہمدا شروع بکا، دستاں چو بر پشتا، یر رندے برتاں پشتا، پدا بیارے دیما۔ یر رندے دستاں پیشانی کا بگر ہمدا کہ تی مید شروع با، منابت شعر ہمدا شروع با، برے چو پشتا، پدا بیارے دیما۔ چچکا دا براں دستاں پشتا، ہمچکا دا منی مید ہلاس با، نا، الی قفاہ۔ قفا گردن ءَ گوشنت، لیکن ترا وتی سرا مسا کنگی، ترا گردن وتی مسا کنگی نہ، ایشی لازم بزان۔ لہتے مردم دستاں با پشتا، پدا کاری دیما دستاں دوئینا چو گردن ءَ جاں، اے اللہ ءِ رسول ءَ ثابت نہ انت۔ تو سرے مسا کنگ ءِ طریقہ ہمے وڑا انت۔ پدا ہاں، سرے مسا ءِ گوما یک چیزے شمارے حدیث تہا نیتکا۔ آ چی انت؟ آ دوئیں گوش انت۔ گوش ترا مسا کنگی انت۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا نیست انت۔ قرآن پاک تہا نیست انت۔ سورۃ المائدہ تہا کجا است انت؟ سنن نسائی شریف تہا است انت۔ پیسلہ بار کے سنت تہا است انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ الاذنان من الرأس۔ تو وہدے کہ سرا مسا کنے، تئی دوئیں گوش ہوں شمار انت گوں۔ تو انسان وتی گوشاں ہم کمکے آپ بدی، دستاں تریں کا، پدا گوشاں ہم شری سرا چو لگاش، وتی شہادت لنکوکا بدی توکا سپا بکا گوشے گا، اور ای جو کشے لنکوکیں گوشنتے ابہام، یا کہ نہ ماتی لنکوک، ہمیشی بزیر وتی گوشا ڈنا چی سپا بکا، ڈنا چی ہمے وڑا۔ اے تو ہلاس کو، آخری بندہ پش کپت، اتے عثمان غنی ءَ وتی دوئیں پاد ششتاں سے رندا، دوئیں پاد ششتاں سے رندا۔ پاداں وہدے کہ تو انسان شودے، خیال بہ بی، انچو کہ وتی گوستگیں درساں تہا بیان کتا، پاد ءِ پنزاں ہم شری سرا بشودے۔ پاد ءِ پنزاں لہتے آپ نہ جنت، لہتے نہ شودی، فقط وتی پادا آپ چیرا کنت، تو نہ زانے تی پاد تو وتی شوشت، پاد لگاشت، انا لہتے جاگہ آپ لگے نہ لگے، ڈائریکٹ در کے، ایشی ءَ کس نہ گوشی تو دزماز گپتا۔ تی دزماز دنگا مکمل نہ انت۔ تو لازم ما اشیا بزان انت۔ اتے عثمان غنی ءَ اے طریقہ دزماز گے، پدا گوشتے کہ ہمے وڑا ما دیتا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دزماز گپتا۔ پدا وہدے کہ واجہ ءَ اے پوریں مکملیں طریقہ دزماز ءَ ہلاس کو، گوشتی مارا ہر یک انسانے ہمے وڑا دزماز بگری انچو پورا مکملاً، پد رندا دو رکعت بوانی، آ دوئیں رکعتاں گو خشوع خضوع گما بوانی، رب العالمین سبحانہ و تعالی آ انسان گناہاں بخشی۔ کجام گناہاں؟ کسانیں نہ، پرچا کہ بلائیں کبیرہ واسطہ توبہ لازمی انت۔ اے حدیث مفہوم انت۔ لہتے فائدہ مارا چہ اے حدیث رسی، کوئی فائدہ انت، انشاءاللہ مرچی موضوع ہلاس کنن۔ اولی فائدہ ہمشیں کہ مشروع انت دزماز گرگا چہ پیسرتر انسان دو رندا، سے رندا وتی دستاناں بشودی۔ اے سے رندے دستان شودگ مستحب انت، مشروع، واجب نہیں۔ یکے جست کن کہ مرچاں مئے کرا نل استاں، انگا ما نلا ہوں، آتے عثمان غنی ءَ یکے پیسلم ءَ آیاں وتی دست ششتگاں تاکہ ہمے آپ، ہمے کہ لوہیگ تہا آیاں، ہیران تہا آیاں، یا کہ ہمے آپ، ہمے ٹپ تہا آیاں، ہراب مہ باں۔ مرچی اللہ سبحانہ وتعالی نعمت مئے سرا آیاں، سبحانہ وتعالی عظیم نعمت رب العالمین مئے سرا انعام فرمائینتگاں۔ مرچاں نل استاں، مرچاں نل وجاگہ، مرچاں تو دستا ہمے نلان چرگا وت آپ ریچی، سبحان اللہ۔ ادا ہم انسان سے رندا دستاں بشودی، بلے ہو، ادا ہم مستحب انت کہ انسان سے رندا دستاں بشودی، پرچا کہ غرض چی، مقصد صفائی انت۔ غرض مقصد ہمشی کہ صفائی انت۔ دومی فائدہ ہمشی کہ انسان وہدے کہ دزماز گری یبری راستیں، یبری چہ راست نیمگا شروع کن، مطلب یبری تو راست دستا شودے، پدا چپا، پدا ہمیں وڑا وہدے کہ تو دستاں شودگا بے تو چہ راست دستا شروع کنے، لنککاں دا کہ مکا تک، ہمیں وڑا پدا چپ دستا، ہمیں وڑا پاداں وہدے کہ تو شودگا بے، یبری انسان راست پادا شودی، رندا چپ پادا شودی۔ بلے ہو یک کسانی ویریفیکیشن اتکگا۔ علی کل حال، پد رندا مشروع انت، انچو کہ ما گوشتگا کہ انسان دزماز ٹیما، وہدے کہ تو دزماز گرگا بے، دزماز تی جو اصل انت کجا شروع بی؟ وہدے کہ تو گل گل جنے، پونزا شودے، پونزا آپ مگنے، پونزا صفا کنے، سے سے رندا، سے سے رندا ای اکمل تر انت۔ لیکن اگر یک انسانی دو رندا دستاں وتیگاں بشودی، دو رندا پاداں بشودی، یا کہ نہ یک یک رندے دزماز، مطلب پوریں دزماز یا رندے تو گرے، یا رندے گل گل جنے، یا رندے دیما شودے، یا رندے دستاں شودے، یا رندے سرا مسا کنے، یا رندے تی پاداں شودے، ای جائز انت۔ یا رندے، دو رندے، سے رندے، دوئیں جائز انت۔ یا رندے جو روایت ایں، آ حتی عبداللہ بن عباس ئیگ انت، دو رندے روایت حتی عبداللہ بن زید ئیگ انت، اے دوئیں صحیح بخاری تہا آیاں، حتی عثمان غنی ءِ روایت سے سے رندے، اے جو مئے کرا ایشی مرچی ما وانگائیں، اے صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ و ہمے وڑا چارمی فائدہ ہمشیں، اے حدیث تہا مارا ہمے فائدہ رسی کہ بہتر ہمشیں انسان سے رندہ دیما بشودی، انگا دو رندہ یا رندہ شودیتے، ہو انشاءاللہ برابر انت، مسئلہ نہیں۔ فرض یا رندے، دو رند، سے رند مستحب انت۔ فرض جو فرض ہستے، آ یا رندے ترا لازم شودگی۔ دستاں تئی دیم انت، دستیں، دوئیں پاداں، اے ترا شودگی، باقی سر ترا مسح کنگی۔ ہمے وڑا پنچمی فائدہ انسان، حدیث تہا مارا رسی کہ انسان وتی دوئیں دستاں چہ کجا شروع کنت؟ چہ لنککاں چے۔ دست لنککاں شروع کنت، داکہ مکا تک سے رندا راست دست، سے رندا چپ دست۔ پدا ہمے وڑا انسان سرا وتیگا مسح کنت یا رندے۔ سر ترا مسح کنگی انت منی عزیز، ترا وتی مید شودگی نہ، ترا وتی مید مسح کنگی نہ، ایشی لازم انسان بزان۔ ہفتمی فائدہ ہمشی کہ انسان، اے حدیث تہا مارا رسے کہ انسان سے رندا وتی دوئیں پاداں شودیت۔ ہشتمی فائدہ ہمشی کہ ترتیب لازمی انت۔ ترتیب دزماز گرگ ٹیما لازمی انت، پرچا کہ واجہ ہمے وڑ دزماز گپتا۔ نومی فائدہ ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جو مکملیں طریقہ انت صفت وضو ءِ ہمیش انت، ہمے حدیث تہا انت۔ دہمی فائدہ ہمشی کہ دزماز گرگا چہ رند مشروع انت انسان دو رکعت نماز بوانی۔ یازدمی فائدہ ہمشی کجام ٹیما ترا آ ثواب و مزد اجر حاصل با کہ رب العالمین تئی گناہاں درستاں معاف کن، وہدے کہ تو دو رکعت گوں خشوع خضوع گوں ما وانے۔ دوازدمی فضیلت ہمشی، اے حدیث تہا مارا ہمے فائدہ رسی کہ انسانی وہدے کہ دزماز گری ہمے وڑا مکمل طور پر، اے یک بلاہیں سببے کہ رب العالمین تئی گناہاں بخشی سبحانہ و تعالی۔ سیزدمی اور آخری فائدہ ہمشی، کجام گناہ انسان معاف بنت؟ کسانیں گناہ، باقی بلاہیں جو کبیرہ انت، آئینی واسطہ توبہ لازمی انت، آئینی واسطہ توبہ لازم و المی انت۔ باقی کسانیں گناہ جو صغائر انت، تو دزماز گرے، تو نماز وانے، تو صدقہ خیرات اللہ راہ ہرچ کنے، یا کنے دگہ تو عبادت کنے، تو روچگ دارے، حج و عمرہ تو روے، اے کسانیں گناہ معاف بنت، اشاں اللہ معاف کن سبحانہ و تعالی، لیکن بلاہیں گناہ توبہ لازمی دانی واسطہ، کبائرانی واسطہ توبہ لازمی انت، چونکہ صحیح مسلم حدیث تہا پیغمبر ارشاد فرمائنت کہ اذا اجتنب الکبائر، آ البتہ کبیریں گناہ استاں تو آئینی واسطہ انسان لازم توبہ بکن تاکہ رب العالمین سبحانہ و تعالی انسان آ بلاہیں کبیریں جو گناہ انت رب العالمین آئینا ببخشی سبحانہ و تعالی۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع حدیث نمبر 7 ما زرتگا، اشتہا پیغمبر وضو طریقہ ما زرت، ایچ پیسرتر ما اتے عثمان غنی یک مختصریں ترجمہ زو، پدا ایچ رند ما پیغمبر جو وضو طریقہ انت مکمل، انچو کہ ما گو ہمے حدیث تہا اتکا فقط پوریں پیغمبر برکہ سنت تہا۔ و نی وہدے کہ ما وضو طریقہ سکے، وضو طریقہ کار ما زانت، نی ہر یکے مئے تہا زان، مرچی ای درسا چہ رند، نی ہر یکے مئے تہا زان کہ ما چیچو آپ تہا انت، چیچو سالے من دزماز شریں شر نہیں، چینچو سالے ما شر دزماز گرگائیں ولا انا۔ نی تو الحمدللہ وہدے کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ونت تو ای تشریح زانت تو سکے، نی ہمے وڑا واجہ سنت مبارکہ دزماز بگر۔ انہیں فقط تو وت دزماز گرے نا، بلکہ وتی پت و ماتاں سکارین، برات و گوہاراں سکارین، جن و چکاں سکارین، وتی نزدیکیں سیاد و وارثاں درستاں بسکارین، تاکہ درست وہدے کہ دزماز گراں، آئینی دزماز پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت مطابقہ بہ بی۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.